قالت فذلكن الذي لمتنني فيه ولقد راودته عن نفسه فاستعصم ولئن لم يفعل ما آمره ليسجنن وليكونا من الصاغرين۔ عزیز ءِ جنین ءَ گوشت، ہمش انت آ شخص کہ شما منا آئی ءِ بابت ءَ میاری کتگ ءُ بے شک من آئی ءَ رد دیگ لوٹ ات، بلے آئی ءَ وتا مہر داشت ءُ اگاں اے مہ کنت، ہرچی کہ من آئی ءَ حکم دیاں، گڑا الم ءَ آ زندان ءَ کنگ بیت ءُ سک بے عزت بیت۔ قال رب السجن أحب إلي مما يدعونني إليه وإلا تصرف عني كيدهن أصب إليهن وأكن من الجاهلين۔ یوسف علیہ السلام ءَ گوشت کہ اے منی پروردگار، زندان منا دوستر انت چہ ہما چیز ءَ کہ اے جنین منا آئی ءِ نیمگ ءَ دعوت دیگ ءَ انت، ءُ اگاں تو اشانی مکراں چہ منا بیرا مہ دیئے، گڑا من مائل باں اشانی نیمگ ءَ ءُ چہ جاہلاں باں۔